ته هي سٺو پيو ڳائي ته هلي ان کي وڃي داد ڏيندي هئي. سو تمام هڪڙي لائق شخص هئي ۽ هڪڙي دفعي اهڙو واقعو ٿيو جو مان هن سان گڏجي جيڪب آباد ويس ڪنهن پروگرام ۾، اتي جو وياسي ته اچانڪ محفل شروع اڃا نه ٿي، محفل جو پروگرام ٻهراڙي جي محفل هئي، مائي جو پروگرام جي بندوبست ٿي وئي ۽ محفل ۾ جنهن مهل شروع محفل ٿي ته ٿوري هو راڳ کي هڪڙو عبادت سمجهي ڳائيندي هئي، لالچ سمجهي نه ڳائيندي هئي. اچانڪ هن جي محفل ۾ ٿورو شور ٿي ويو، راڳ ڪري بند ڪيائين ۽ انهن کي واسطا وڌائين ته بابا جيڪو به هي منهنجو عشق آهي، هي عبادت آهي، مون لالچ ۾ نه آئي آهيان توهان وٽ ۽ مون کي ڪو به لالچ جا پئسا وغيره نه ڏي، مون سڄي رات ائين ئي ڳائيندس. سو اهڙي طرح سڄي رات فقيراڻي ٽي چار ڪلاڪ ڳايا، پئسو ڪنهن کان به نه ورتائين. سو هي تمام هڪڙي لائق شخصيت ۽ کليل روح، فقير روح، پيرن فقيرن سان محبت ڪندڙ هئي. عقيدت ڪندڙ. جي جي. ڀلا ڪو اهڙو اسم توهان اسان کي ٻڌائيندو جيڪو مائي بيگم فقيراڻي ڳايو هجي. جيڏيون جانب سان دل منهنجي آهي جيڏيون جانب سان دل منهنجي آهي جيڏيون جانب سان دل منهنجي آهي ستل سور سرتيون ستل سور سرتيون ويڙو جاڳائي جيڏيون جانب سان دل منهنجي آهي جيڏيون جانب سان دل منهنجي آهي ستل سور سرتيون ستل سور سرتيون ويڙو جاڳائي مومل ماڙيء تي لکين گهوٽ گهايا، ڏسڻ لئه ڏهاڙي عاشق تي آيا. مومل ماڙيء تي او لکين گهوٽ گهايا، ڏسڻ لئه ڏهاڙي عاشق تي آيا. هڻي منتر منهنجي، هڻي منتر منهنجي، مومل کي لايا، مومل راڻي ڏي، مومل راڻي ڏي، ويٺي ٻاڪاري، دل منهنجي آهي، جيڏيون جان بچان، دل منهنجي آهي.